صبح صبح ساڻ مالڪ ڪا سٺا چهرا ڏيکارجانء ڏينهن سٺو گذري صبح ساڻ منوز نه ٽڪرجي مالڪ احسان ڪجانء اچي ويو ڇا وعليڪم السلام آزاد ڪهڙا حال آهن بابا خير الحمدلله تان خوش لڳو پيو آهين صبح صبح ساڻ پنڌ ڪيو اٿئي بس خوش وري ڪهڙو آهيان يار پريشان لڳو پيو آهيان لڳين پيو پريشان ٿو چهرو وهرو صفا ائين صفا 12 وڳا پيا اٿئي منهن تي سڄي رات ننڊ نه ڪئي آهي ڇوڪرا مڇر هئي ڇا گهر؟ مڇر ڪونه هيا باقي ڪم ڪار ڪٿي ڪونه ٿو ملي پريشان آهيان نه نوڪري ٿي ملي نه ڪٿي ڪم آ بس ڏاڍو پريشان آهيان يقين ڪري ڪي گهر ۾ مزو ڪونه ٿو اچي پيو. مزو مزو هاڻي نوڪري مزي لاء ڪبي آهي نوڪري ڪم لاء ڪبي آهي نوڪري ڪر نه پو اهڙو نه ڪر. نوڪري توهان جو ٻڌو آ واسطو آ وڏو ها ها مون کي به گهران ٻڌايو هو مان چيو ماسات ڏي وڃ وڏو واسطو آهي هن جو ڀلا ڪٿي ڪو ڏس ڀلا نوڪري ووڪري اسان غريبن لاء پريشان لڳو پيو آهيان ڪٿي ڪم ڪار به ڪونه ٿو ملي. ڪٿي ڪا نوڪري اسان غريبن لاء هجي ته پوء اها مهرباني ڪري. مالڪ احسان آهن بس واسطا آهن الله سائين احسان ڪروڙين احسان آهن مالڪ يار ڪم ته ڏسو هاڻي ڪم جو مسئلو نه آهي نوڪري ووڪري آهي ڪونه مسئلو ٻڌئي پر مسئلو خبر ٿي اسان اسان سنڌين ۾ مسئلو اهو آهي ته رڳو معنيٰ نوڪر ٿيڻ جي لاء پويان پيا آهن تان پٺاڻ ڏسو تان پنجابي ڏسو موچي ٿيندو پٺاڻ موچي نوڪري نه ڪندو ڪٿي پٺاڻ چوندو آ بابا پنهنجو ڪم، پنجابي چوندو پنهنجو ڪم، مهاجر چوندو پنهنجو ڪم، ڪنهن جا نوڪر نه ٿينداسين، ڪنهن جا غلام نه ٿينداسين، اسان جا سنڌي تو وانگر بس نوڪري کپي، بابا نوڪري کپي، رڳو پئسا معنيٰ ايتري قدر جو اسان جا ڪجهه نوجوان اهڙا به آهن جو پئسا ڏئي ڪري نوڪر ٿا ٿين، ابا پٽيوالي کپي 5 لک، 7 لک، 15 لک، پئسا ڏئي نوڪر، اڙي ڪٿي بابا توهان ڪاروبار ڪيو پنهنجي محنت ڪيو اسٽرگل ڪيو ننڍي ۾ ننڍو ڪاروبار پنهنجي محنت سان ڪيو مان توهان توهان ٻڌايو نه انويسٽمينٽ ڪيتري آهي توهان مون کي اهو ٻڌايو توهان وٽ ڪيترا پئسا آهن پنجين روپين کان ڪاروبار شروع ٿي سگهي ٿو پنجين روپين کان توهان ٻڌايو اگر توهان وٽ صرف 5 روپيا آهن پنجين روپين برف وٺو ڪولر گهران کڻو پاڻي کڻو برف ۾ وجهو اسٽال تي وڃي کپايو پاڻي ٿڌو ائين اسٽارٽ ٿي سگهي ٿو بزنس 100 روپيا آهن 100 روپيا ڇولا وٺو بوائل ڪيو ليمو ويمو کڻي کپايو 200 300 ڏيهاڙي ڪمائي ويندو ڪو مسئلو ئي ڪونهي پئسا ڪمائڻ توهان جيڪو آهي سو رڳو نه اسان کي کپي نوڪري اسان کي کپي نوڪري رڳو نوڪري. سائين نوڪري اسان کي نٿو هلي نه ڪاروبار هينئر ڪاٿي آهن سائين اهي ڪاروبار پهريون ڪاروبار هوندا ماڻهو سڀ ڪمائي کائيندا هئا هاڻي ڪاروبار آهن ڪونه هاڻي نوڪري هڪڙو ويلو وسيلو اهو ئي آهي ته نوڪري هجي ماڻهو کي سڪون جي زندگي گذاري ماڻهو تڏهن به ماڻهو ڇا چوندا آهن شادي وادي ڏيڻ آهن ماڻهو ڏين ٿا بابا ڇوڪري اچي وٺ بابا هن کي نوڪري آهي هاڻي روزگار وارا ماڻهو بيروزگار ماڻهو کي ڪير ڏيندو ان ڪري اسان وري ٻيو مسئلو اسان وٽ اسان وٽ مسئلو اهو ته معنيٰ پهريون کپي نوڪري پوء کپي ڇوڪري معنيٰ پوء شادي به ڪرڻي آهي معنيٰ نوڪري کان پوء شادي ڪرڻي آهي اري بابا ته پهريون ڪجهه ٺاهيو پوء شادي ڪيو نه رڳو شادي ضروري آهي نه وري ٻي ڳالهه اها آهي ته بابا ڪو مسئلو ڪونهي توهان نوڪري ووڪري ڇڏيو ڪاروبار جو سوچو نوڪري ڪو مسئلو نه آهي حل نه آهي نوڪر ڇو ٿا ٿيڻ چاهيو پنهنجي پنهنجو ڪم شروع ڪيو ڪاروبار ڪونهن ڪنهن چيو ڪاروبار ڪونهي ڪيو ڪونه وري ڪاروبار ڪونهن ڪيو ڪونه وري ڪاروبار ڪونهن ڪاروبار آهن ئي ڪونه ها اهڙو اهڙو ڪو مسئلو ٿيندو آهي يار عجيب قسم جو ماڻهو آهيو يار. سائين ڪاروبار هينئر اهي نه آهن جيڪي پهريان هوندا هئا سائين هينئر آهي سا مين مقصد آهي نوڪري نوڪري آهي ته ماڻهو سک جو ساهه به کڻي ٿو. رڳو نوڪري هڪڙو منٽ فون اچي وئي هيلو السلام عليڪم جي سر ها سر ها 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 نه نه ڪو مسئلو ئي ڪونهي ڇا جو اسسٽنٽ مئنيجر تعليم تعليم ها ٺيڪ آ گريجوئيشن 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 نه ها ها ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ها ها بلڪل ڪو مسئلو ئي ڪونهي ڪو مسئلو ئي ڪونهي نه مائٽ مٽ مائٽ جا مونکي ضرورت پهريون ته مان اچان ٿو مونکي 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 وٺرائي ڏيو نوڪري ها ها.